السلام عليكم. في هذا الدرس ان شاء الله غادي نتعرفوا جميع على لي سامبول بور شيما الكتريك. لي زيليف ديسيناتور اندستريال خصهم يكون عندهم دي نوسيون في الشيما الكتريك. C'est une branche مخيره ديال l'électricité. Les électromécaniciens une machine كتلقى فيها دي زارموار électrique لابد خاص ان تكنيسيان و un électromécanicien يعرف. Ce sont des symboles de base. On a beaucoup de symboles. Les armoires, اي ماشين عندها une armoire électrique. Bon, voilà. نبداو ان شاء الله هذا ليسين. Voilà ce que vous voyez هنايا, c'est des symbole pour schéma électrique. هنا عندنا conducteur au vaisseau canalisation ou ligne électrique. هنا conducteur comme ça flexible كيكون لو خيط داير بحال هكا. deux conducteurs هنا بهاد الطريقه, deux conducteurs, trois conducteurs, n conducteurs. هادو دي fils خيوطه ديزين هما le symbole ديالهم. بزاف ديال لي كونديكتور. هنا كونديكتور نوتر, هذا لو نوتر سي كوم سا. كونديكتور تير, لا تير هذا لا تير. كونديكتور relié à la masse, هذا c'est un masse, la masse. Connexion croisement de deux conducteurs sans liaison électrique. هادو كيتلاقاو كيمشي يجي الاخر. Croisement de deux conducteurs avec connexion électrique. هنا كيتكونيكطاو comme ça, soit le point comme ça, على هادي ولا هادي. Dérivation, كاين خيط غادي comme ça, les dérivations. Oui. هنا contact glissant, كتكون بزاف لي fin de course, les machines fin de course. هادي fin de course, contact glissant. من بعد عندنا لا تير, هادي لا تير فيها ثلاثه ديال الخطوط كوم سا. لا تير, لا ماس, هادي لا ماس كوم سا, لا ماس وبحال هكا. ايكيب انغولمون دو ماشين, هاد لي زونغولمون كيكونوا في البوبيناج وفي لي موتور الكتريك. بزاف كاين ترانسفورماتور. l'impédance, c'est des résistances. Résistance, là on ne désire pas spécifique, il n'est ni inductif ni capacitif. Résistance, c'est vraiment des résistances qui sont l'électronique. Ils comptent فيهم بحال هكا دوك الحزام كيكون en plusieurs couleurs. Résistance non réactif, تا هو résistance بحال هكا ولا بحال هكا. Résistance potentiomètre نفس الطريقه. Donc le symbole des résistances potentiométrique, هذا à contact mobile, c'est une résistance. هنا élément chauffant, résistance ديال chauffage électrique ou bien four ولا شي حاجه كيكونوا بحال هكا. هذا هو لو سامبول ديالهم. من بعد عندنا هذا لو تيوب كيكون داير وفيه لو élément chauffant بحال ديال les chauffe-eau. Résistance variable extrinsèque, symbole général. Résistance, un autre le symbole extrinsèque. L'inductance, elle ou comme ça, ce sont des inductances. L'inductance avec noyau ferromagnétique. تعرفوا les électroniciens. تعرفوا هذوما le symbole ديالهم. من بعد عندنا لا كاباسيتي كوندونساتور. هذا هو لو سامبول ديال الكوندونساتور. هنا كوندونساتور الكتروليتيك نون بولاريزي, هذه نون بولاريزي محلوله. كوندونساتور فاريابل, كتكون في الالكترونيك بزاف. اباري دو راكوردمون, هذه بور راكوردي les fils.
زونكسيون ودو زونكسيون ولا شي حاجه بريز دو كورون بريز اللي كيكون عندنا بحال في الدار شي بريز دو كورون هنا انتيريبتور il est ouvert انتيريبتور كاين في الدار هنا انتيريبتور فاي فيان هنا كوب سيركوي فيزيبل هذا ستان فيزيبل ديجونكتور هنا ستان ديجونكتور كاين عندنا في الديور كلشي هذا لو سيمبول ديالو جينيراتور ا كورون كونتينيو جينيراتور هي اللي et produit le courant générateur asynchrone وهذه synchrone هادو دي جينيراتور éléments de pile هنا ملي كيكونوا لي بيل كيكونوا بحال هكا الموان والبلوس موان بلوس باتري و accumulateur باتري d'accumulateur بحال هكا من بعد عندنا transformateur ملي كتشوف هاد لي دو سيركل سي transformateur à deux enroulements transformateur هذا auto transformateur هنا redresseur هذا redresseur تيدار بزاف في الالكتريسيتي وفي الالكترونيك هنا عندنا لا لامب هذه سي لامب معروفه لا لامب اباري d'éclairage هذا سميتو لومينيسونس نيون وهذه بوله عاديه هذا هو عندنا في الدار هذا هو لو سامبول ديالها هنا موتور موتور جينيرال موتور اسينكرون سامبول جينيرال هنا التيرناتيف موتور هذا حتى هو موتور اس سامبول جينيرال سينكرون اسينكرون وهذا سينكرون كابل électrique هنا لو كابل شي البلوس و الموان thermo électrique électrode général c'est un électrode qui يكون في سميتو في الالكترونيك appareil de mesure bon هنا كاين les appareils on dit que la grandeur mesurée en inscrivant à l'intérieur des symboles l'unité de mesure indicateur un cercle هنا كيكونوا دي هنا هذه لو فولتاج انا ان انديكاتور ديال الفولتاج هنا لو وات هذا الكاري كيكونوا دي انديكاتور بحال دي سميتو دي مانومتر كاين دي كيو سميتو فوالا هنا عندنا واحد ان schéma simplifié schéma électrique exemple voilà c'est un exemple هنايا vous avez هنا les piles هنا élément de pile élément de pile الحجر élément de pile ولا accumulateur batterie ولا batterie فوالا هذا هو لو سامبول ديالهم كيكون لو بليس و لو موان لو فيل هو هذا غادي لو فيل غادي كيجي هوب هنا انتيريبتور ان interrupteur هنا انتيريبتور هادو هما لي زاليمون تقطع الضو هنا لي اوفر الضو مقطوع جاي من هنا الخيط جاي الضو غادي يمشي يا با د ريزيستانس هنايا لي ريزيستانس بور ديمينيي لو كورون هادي شتي لامب بولا ارجع هذا جاي لي الموان c'est un schéma simplifié schéma électrique simplifié voilà il y a des piles éléments interrupteur هنا lampe هادو quelques formules هادي c'est en volt U vous avez eu la tension en volt هنا la résistance هنا l'intensité en ampères هادو هما les valeurs ديالو كيكون ديما pour lui faire le calcul هاد لو triangle هذا بحال هكا الناس ديال الالكتريسيتي كيعرفوه tension résistance l'intensité
Donc, quelques formules pour calculer la tension, la tension. On a pour calculer la résistance, la tension, l'intensité. C'est simple. نشكركم على التتبع والسلام عليكم ورحمة الله. إلى فرصة قادمة إن شاء الله.